بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں موجود ہاں اپݨے علاقے چوٹی بالا دے وچ۔ اے جیڑھا ایریا ہے، اے ایریا چوٹی بالا شہر کنے جنوب مشرق آلی سائیڈ تے تقریباً 2.5 کلومیٹر دی مسافت دے اُتے واقع ہے۔ اتھاں ہک ڈیم تعمیر کیتا ڳئے۔ اے ڈیم کیوں تعمیر کیتا ڳئے، ایندا کیا مقصد ہا، اڄ دی ایں ویڈیو دے وچ اساں ڄاݨݨ دی کوشش وی کریسوں۔ میݙا سوہݨا پاکستان ٻہوں ہی خوبصورت خطہ ہے۔ میݙے پاکستان دے وچ چار موسم پاتے ویندن، سردی، گرمی، خزاں، بہار۔ موسم دی تبدیلی دے نال زمینی تبدیلیاں وی رونما تھیندیاں رہ ویندین۔ اساݙا سوہݨا خطہ کوہ سلمان، فورٹ منرو دا پہاڑی سلسلہ، سطح سمندر کنے تقریباً 6500 فٹ دی بلندی دے اُتے واقع ہے۔ کوہ سلمان دے پہاڑی سلسلے اُتے، جہیں ٹائم فورٹ منرو دے پہاڑی سلسلے اُتے بارشیں دا سلسلہ جاری تھیندے، بارشاں تھیندین تے اوندے بارشیں دے نتیجے دے وچ ٻہوں وݙے سیلابی ریلے نکلدن، ٻہوں وݙا پاݨی نکلدے، جیڑھا آبادی آلے علاقیں دے وچ، جھکے علاقیں دے وچ پہنچدے اور انہیں علاقیں کوں نقصان ݙیندے، وستیاں لوڑھ ݙیندے۔ اے ڈیم چوٹی بالا مٹھاوݨ ندی دے وچ بݨایا ڳئے، جیڑھا کہ ٻہوں وݙے پاݨی کوں روکݨ واسطے اور مختلف علاقیں دے وچ تقسیم کرݨ واسطے بݨایا ڳئے۔ اڄ دی ایں ویڈیو دے وچ اساں ایں ڈیم دے بارے مختصر جیہاں ڄاݨݨ دی کوشش کریسوں۔ اے ٻہوں وݙے ایریے اُتے ڈیم بݨایا ڳئے۔ جیڑھی جگہ دے اُتے میں موجود ہاں، اے ڈیم دا ہک ٻہوں وݙا درہ ہے، جیڑھا کہ پاݨی کوں ڈیوائیڈ کر ݙیندے مختلف علاقیں دے وچ، جیندی وجہ کنے گھٹ کے گھٹ نقصان پہنچدے آبادی آلے علاقیں کوں۔ اے مٹھاوݨ ندی فورٹ منرو دے پہاڑی سلسلیں کولوں شروع تھیندے ہوئے چوٹی بالا، چوٹی بالا کنے چوٹی زرین دے علاقیں کوں نقصان پہنچیندی ہے، جیندی بدولت ہک ڈیم تعمیر کیتا ڳئے چوٹی بالا دی مٹھاوݨ ندی دے وچ، تاکہ آبادی آلے علاقیں کوں گھٹ کے گھٹ نقصان پہنچے اور نقصان کنے بچایا ونڄ سڳے۔ اڄ دی ایں ویڈیو دے وچ اساں تہاکوں ڈیم ݙکھیسوں اور ایں ڈیم دی تمام ویڈیو ݙکھیسوں۔ اے جیڑھا ایریا ہے، اے ہک ڈیم دا ٻہوں وݙا درہ ہے۔ اے میں درے دی ہک سائیڈ دے اُتے کھڑا ہاں۔ چوٹی بالا دے ایں ڈیم دی تعمیر تقریباً سن 2000 صدی عیسوی کنے شروع تھئی ہے، جیڑھی کہ 3-4 سال دے عرصے تک جاری رہ ڳئی ہے۔ ایں ڈیم دا مقصد صرف اور صرف نقصان کنے آبادی کوں بچاوݨ ہا تے پاݨی کوں مختلف علاقیں دے وچ تھوڑا تھوڑا کر کے تقسیم کر ݙیوݨ ہا۔ اے ڈیم کافی سارے ایریے اُتے محیط ہے، جیڑھی وجہ کولوں پوری ویڈیو صحیح طرح تے ݙکھائی نہیں ونڄ سڳدی۔ ڈیم دی تعمیر دے وقت ڈیم کوں سمجھݨ واسطے ایندا ہک نقشہ تیار کیتا ڳیا ہے، جیندی مدد نال اساں ایندی تعمیر کوں سمجھسوں تے تہاکوں ݙکھیسوں۔ دوستو، ایں ڈیم دا ہک نقشہ تیار کیتا ڳیا ہا، جیڑھا کہ ڈیم کوں سمجھݨ واسطے آسانی پیدا کریندے کہ اے ڈیم کیوں بݨایا ڳیا ہا اور ایندا کیا مقصد ہا۔ مٹھاوݨ ندی دا اے درہ ہے، اتھوں مٹھاوݨ ندی کراس کریندے ہوئے پہاڑی علاقیں دے وچوں، ایندے ایں سائیڈ دے اُتے پہاڑ ہن تے ایں سائیڈ دے اُتے نقشے دے مطابق اے سارے پہاڑ ہن، جیڑھے کہ ہݨ ترٹ بھڄ چکے ہن۔ اتھوں مٹھاوݨ ندی گزردے ہوئے ایں ڈیم دے نال ونڄ ٹکراندی ہے تے جیڑھا اوندا بہاؤ ہوندے او کم تھی ویندے۔ جیڑھے آبادی آلے علاقے ہن، آبادی آلے علاقیں کوں ایں ڈیم دے بݨݨ دی وجہ کنے گھٹ نقصان پہنچدے اور جیڑھے علاقیں دے وچ پاݨی نہ پہنچ سڳدا ہا، ایں ڈیم دے بݨݨ دی وجہ کنے انہیں علاقیں کوں وی سیراب کیتا ویندے اور انہیں علاقیں دے وچ جتھاں پاݨی زیادہ مقدار دے وچ ویندا ہا، اے ڈیم اوں علاقے دے وچ پاݨی مطلب ہے اوندی طغیانی ختم تھی ویندی ہے، اوندے اثرات جیڑھے تیز اثرات ہوندن او ختم تھی ویندن۔ اے اوں ڈیم دا ہک پہلا درہ بݨیا ڳئے، جیڑھا کہ مختلف علاقیں دے وچ پاݨی کوں ڈیوائیڈ کریندا ہا۔ اے وݙا درہ ہے اوندا۔ تے اے پاݨی ایں درے دے وچوں کراس تھیندے ہوئے اڳوں مختلف علاقیں دے وچ تقسیم تھی ویندا ہا، جیندی وجہ کنے پاݨی دی سپیڈ وی گھٹ ویندی ہے تے پاݨی مختلف علاقیں وچ تقسیم تھیوݨ دی وجہ کنے تھوڑا تھوڑا ہر علاقے دے وچ پہنچدا ہا۔ اے ڈیم پہلے نہ ہووݨ دی وجہ کنے آبادی والے علاقیاں کوں ٻہوں سارا نقصان پہنچدا ہا۔ اے تہاکوں نظر آندا پئے، اتھوں پاݨی گزردے۔ دوستو، پاݨی دی رفتار کوں گھٹ کرݨ واسطے پاݨی دے اڳوں مختلف سٹاپ بݨائے ڳئے ہن، تاکہ پاݨی دی رفتار گھٹ ونڄے اور پاݨی گھٹ نقصان پہنچاوے۔ میݙے پچھوں اے تہاکوں پتھریں دی ہک دیوار نظر آندی پئی ہے، پتھریں دی ہک بندھ نظر آندی پئی ہے۔ اے بندھ پہلا ہک سٹاپ ہے، مطلب ہے جیڑھا کہ پاݨی دی تیز رفتاری کوں روکیندے اور مختلف دریں دے وچ تقسیم کر ݙیندے، جتھوں پاݨی تھوڑا تھوڑا نکلدے۔ درے لڳے ہوئے ہن پاݨی کوں روکݨ واسطے، مختلف سٹاپ لڳے ہوئے ہن جیڑھے کہ پاݨی دی تیز رفتاری کوں روکیندن اور ٻہوں سارے علاقیں دے وچ تقسیم کر ݙیندن، جیندی وجہ کنے پاݨی دی رفتار وی گھٹ ویندی ہے اور پاݨی وی گھٹ ونڄ پہنچدے، آبادی والے علاقیں کوں نقصان وی گھٹ پہنچدے۔ اے پہلا سٹاپ ہے جیڑھا کہ ندی کوں روکݨ واسطے بݨایا ڳئے اور ٻہوں وݙا سٹاپ ہے، جیڑھا اے تہاکوں پتھریں دی ہک دیوار نظر آندی پئی ہے۔ میݙی ایں سائیڈ تے ندی ایں سٹاپ کوں ٹکرا کنے اپݨے مختلف علاقیں دے وچ سفر کریندی ہے۔ ایں پہلے سٹاپ کوں ٹکریندی ہے اور ݙوجھے علاقیں دے وچ سفر کر ویندی ہے۔ میݙی ایں سائیڈ دے اتے اے ساری ندی ہے، جیڑھی کہ اتھوں کنے آ کے ایں سٹاپ دے اتے ٹکر مریندی ہے۔ اور میݙی اوں سائیڈ دے اتے وی ہک سٹاپ بݨایا ڳئے، جیڑھا کہ پاݨی کوں روکݨ دی کوشش کریندے۔